السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ لائی کھڑے بیٹی کوں پاݨی، ساݙا بیٹی پیا ہئی سکدا۔ اساں آکھے بیٹی کوں لاؤں پاݨی، کافی ݙینہہ تھی ڳئے۔ پودا یعنی کہ نا نکلدا نہیں پیا، اتے کھریپڑی جئی آئی پئی، مٹی جئی آئی پئی ہے۔ کوئی پودا نکلا پیا تے لیکن کوئی پودا کائنی نکلدا پیا۔ اتے ٹکا لایا سے تے بس میں آکھے اے نال دے نال ساݙا بیٹی پیچ ونڄے۔ حسن شاہ کوں بھیجا ہئی، ڳیا ہئی، یعنی کہ ٻالڑیاں کوں سکول چھوڑݨ ڳیا ہئی۔ تے میں آکھے پٹرول کی میں ٹینکی وچ پٹرول ہے کنا، تے مکی تے سپرے کرینے، ساݙی مکی کوں لڳی کھڑی ہے بیماری۔ بھئی اے نال دے نال پیچا وی ساݙا، یعنی کہ ونواڑی پیچ ویسن، مکی تے سپرے کر گھنسوں، ول مکی کوں لا ݙیسوں پاݨی۔ لیکن جوان اوݙے ٹینکی چا تے آندا پئے، اتھائیں چھاویں رکھ، اتھائیں رکھ، اتھائیں رکھ چھاویں، اتھائیں چھاں چ رکھ۔ دھپ تے کوئی تیکوں سردی لڳی کھڑی آئی؟ ہاں، ٻیا کوئی۔ اتھائیں رکھ پر ہاں، یعنی کہ جگہ صحیح کائنی۔ اساں ہݨ بݨینے سپرے، ول کرینے مکی دے اتے سپرے پہلے، یعنی کہ سپرے کوں حل کرینے۔ الحمدللہ اڄ خیر دا، یعنی کہ اے یار کہیں چاوے نا وچوں اے کڈھیا نا۔ چلو پیر نال کڈھ ڳئے۔ الحمدللہ اڄ پنجواں روزہ ہے تے ہیں پر ٹھڈے ٹھڈے والے اساں آکھے وقتی کم مکا گھنوں، او بہتر ہے۔ پر او پچھاں وی لوڑ آ نا، اے گوپا ہی، چلو نال دے نال اݙے ویسی پیا ہݨ کھالے چوں کڈھنا۔ اے ہݨ اساں کرینے مکی دے سپرے، یعنی کہ اے کوں حل کرینے سپرے کوں۔ یار اے تاں نہ چاویں آ، اے پاؤڈر تے کائنا آئی وچ کرنا۔ تے چلو اور آ اے ڳنڈھ کھول۔ آ اے ڳنڈھ کھول۔ ڳنڈھ کھول دے وچوں پاؤڈر کڈھ ڳن۔ اے پاؤڈر ݙیوݨا ہی مکی کوں ݙیوݨا سے۔ اے شاپر والی جیڑھی ہے نا، شاپر دے وچ مکی، اے سپرے کڈھ کے نا، چل ہیندے وچ پاؤڈر پا ݙے۔ چل۔ اے اساں کریندے پئے سپرے مکی تے، یعنی کہ نا، آ یار، ایکوں کھول ول ڈبے دے وچ پا۔ ایکوں رکھ چکی نہیں، پیر سلپ تھیوے تے پاؤڈر وی وچ ونڄ پوے۔ سپرے ساݙی حل تھی ڳئی۔ اے اساں کپے دے وچ سپرے بݨا رکھی سے۔ میں نال دے نال ہک ہک، یعنی کہ ایک گلاس ہی جوان پاتی آسی۔ ایں ٹینکی دے وچ پیندا آسی پاݨی، یعنی کہ نہ پیندا ٻیٹھے۔ ہیں پروں اساں نال دے نال ٹیوب ویل چلائی سے، بھئی صاف ستھرا، یعنی کہ نہ پاݨی آوے۔ یعنی کہ او آہدن پاݨی جتنا وی سپرے والے آہدن پاتا کیتا کرو، تازہ پاݨی ہووے۔ چاوا۔ ہݨ پینے اساں الحمدللہ ٹینکی دے وچ پاݨی، ول کرینے ٹینکی سٹارٹ، تے ول چینے یعنی کہ ٹینکی تے ول سپرے کرینے مکی تے۔ انجن تے پاݨی ویندا پئے، ذرا آرام نال سکون نال پاؤ۔ ڈھک ݙیو، مارو سلف۔ پہلے دوائی نہ پاویں، ذرا ادھا پاݨی پا تے۔ فل بھر تے سٹے۔ ہک تھوڑی جئی ٻئی سٹ۔ تھوڑی جئی۔ فل بھر تے سٹی آویں تے دوائی کوں ݙاڈھا ہمدا مکس کیتی آویں، ہلا تے پیندا آویں۔ چلو۔ چلو بس۔ بس کر، بس کر۔ سلف مار۔ ہک سلف ماری تے اساں کہ ذرا انجن گرم تھی ونڄے۔ صبح the time ہے بھئی، میں گرم تھی ڳئی، پاݨی شاݨی وچ پا گھدا سے، جتی لہا تے اتھ رکھ ݙتی سے۔ تے ہݨ جݨا نا ٹینکی چا، آ بھئی چوا ٹینکی۔ آ۔ بھڄا، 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 بھڄا۔ ٹینکی چوا، شروع کروں اللہ دا ناں۔ آؤ، چواؤ۔ چل ٹینکی چ آ ڳئے ہیں؟ چلو چل۔ الحمدللہ ساݙی سپرے تاں فائنل تھی ڳئی، پاݨی تاں حالی لڳا کھڑا ہے۔ بس اے کم جیڑھا سپرے والا ہئی، اے اساں فائنل کر گھدا ہے۔ تے بس ہݨ او ٹینکی ڳئی پئی ہے حوض تے، اوکوں دھونے، جتی پینے، پیراں کوں وی درد ہے۔ او جیویں آہدے نا، پیر لہا تے بندہ کھیلاں دے وچ بھڄݨا۔ محنت تاں جیویں آہدے نا تھیندی ہے، محنت توں بغیر تاں کوئی کم کائنی۔ اللہ خیر کرے، چلو کم ساݙا تھی ڳیا۔ ہݨ ٹینکی ڳئی پئی اتھ مشین ایندے تے حوض تے، اوکوں ذرا ہک دھونے، صاف کرینے، صاف کر تے ول اوکوں رکھ ݙینے۔ ول جیلے بھئی او کریسوں تے ول۔ ایکوں چا یار ذرا حوض اتے رکھ، ایکوں ذرا دھواں۔ اے مٹی شٹی ایکوں صاف کر لے، ایکوں دھو گھن تے بس ول جیڑھا نا، ول جیڑھا اے نظام ݙیہدے ہیں اوندے توں بعد ایکوں ݙاڈھا مطلب صاف کر گھن۔ میں ساݙے گاہ چاچے اللہ ݙیوائے کوں چا آیاں، سارے رسا جانور تروڑی کھڑے نو، رسے وٹوا، تندا چیا۔ ٹھیک ہے، انہاں کوں ساݙے تندا چیا، او جیڑھا نا میں کھٹ ٻاہروں چا ڳیاں تے توں ایہو تندا چا آ جلدی، ول رسے وٹواؤں۔ منٹ مار، سارے جانور یعنی کہ نے ٻکریاں یعنی کہ رسے تروڑی کھڑے ہن۔ جلدی آ۔ چلو، ول چاچے اللہ ݙیوائے کوں تاں میں پچاوݨا ہے۔ توں، ہیں؟ توں پیدل ویسیں پیا؟ کیسے ول میکوں چا آ رسے وٹواوݨ واسطے تے ول میکوں پیدل چھوڑ آ۔ پیدل ڳیا میں پیا، ہیں؟ ول متاں ناراض تھی پویں۔ چلو، اے لے یار، چابی ہیوی، توں ونڄ۔ چلو، نہیں آہدے تے تیری ایہا مہربانی، چلو۔ اے رسے وٹ ݙے جانوراں دے ہن کا نا۔ توں ٻچڑا کیڑھے ویلے آسیں؟ 2 گھنٹے لڳ ڳئے۔